بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. جيڪڏهن مان هتي هڪ جج جي حيثيت ۾ ويهي ۽ صحيح فيصلو نه ڏيان ته پوء منهنجي ويهڻ جو ڪهڙو حق آهي؟ مان صدق دل سان ٻارن جي فيور ۾ ڳالهائيندس، منهنجي ڪنهن سان رنجش ناهي، ڪنهن جي تفاوت ناهي، ڪنهن کي وڌائڻو ناهي، جيڪو ٻار جيڪو ڪنٽيسٽنٽ جهڙي نعت پڙهندو ان کي انهي حساب سان نمبر ملندا، منهنجي ڪنهن سان رنجش ناهي ۽ پوء به جي ڪير ناراض ٿئي ٿو اها ان جي پنهنجي مرضي آهي. ڪيترا دفعا سمجهايو اٿم پر پوء به اها ڳالهه اونئين ئي آهي. جيڪڏهن اهو سلسلو ائين هليو ته شايد پوء آئون هن پروگرام کي ڪنٽينيو نه ڪري سگهان. مدار.